ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج، ڪنهن ڪنهن ماڻهوء منجهه اچي بوء بهار جي. السلام عليڪم اوهان جو پنهنجو ضمير ديسي اوهان جي خدمت ۾ حاضر آهيان اوهان جي لاء دعائون اوهان جتي به هجو آباد هجو ۽ هميشه گلاب جي گل جيان مسڪرائيندا رهو ڏک اوهان کان پري هجن ۽ سک اوهان جي ويجهو هجن. اوهان مڙني مهربانن دوستن کي دل جي خلوص ۽ گهراين سان ڀليڪار چوان ٿو. پيارا دوستو اڄ عيد جو ڏينهن آهي. اڄوڪو ڏينهن پيار جو ۽ محبت جو ڏينهن آهي ۽ اسان مسلمانن جي لاء اهو هڪڙو تحفو آهي. ان ڪري اوهان سان ڪجهه ڳالهيون ڪندس. اوهان سان ڳالهيون اهي ڪندس ته اڄوڪي ڏينهن تي اوهان وڌ ۾ وڌ جيڪي غريب ماڻهو آهن، جيڪي مسڪين ماڻهو آهن، انهن جو خيال رکو، پاڙي وارن جو خيال رکو، انهن کي هن عيد ۾ شامل ڪيو ۽ جيڪي ماڻهو اوهان سان رٺل آهن انهن کي پرچايو ۽ جيڪي توهان جا مٽ مائٽ، دوست، ڀائر يا پاڙي وارا جيڪي رٺل آهن انهن کي پرچايو. انهن کي پرچايو ۽ پرچڻ ۾ مزو آهي ۽ محبت جهڙي ڪا ڪا به شيء ناهي محبت ۾ مزو آهي اوهان ٿوري قرباني ڏيو جي ها اوهان ٿوري قرباني ڏيو اوهان ٻه قدم ڀري وڃي ڪري انهن ماڻهن کي پرچايو جيڪڏهن هي اوهان خوبصورت نظارا ڏسو هي جيڪا جوڙجڪ آ هي جيڪا نظارا آهن هي آسمان جا نظارا آهن هي جيڪي ڪڪرن جا نظارا آهن، اوهان هي جھڙ جو نظارو ڏسو ٿا، هي ڪڪرن جو نظارو ڏسو ٿا، ڪيڏو خوبصورت نظارو آ، هي جيڪو نظارو آ وڻندڙ نظارو آ ۽ هي جيڪا تخليق آ، هي جيڪا خوبصورت تخليق آ، ان کي جوڙيندڙ، ان کي ٺاهيندڙ اسان جو الله پاڪ ئي آهي. ته هي انسان جي به جيڪا تخليق آ، حسين خوبصورت جيڪا انسان جي تخليق آ، ان کي ٺاهيندڙ، ان کي جوڙيندڙ به اسان جو الله پاڪ آهي. پر پيارا ساٿيو! انسان ٺهيو آهي پر ان انسان کي ڊهڻو به ضرور آهي. تنهن ڪري مان اوهان سان اڄوڪي عيد جي ڀلاري ڏينهن تي اها گذارش ڪندس اوهان کي ته هي جيڪا خوبصورت تخليق آ، هي جيڪي نظارا آهن، هي جيڪي وڻ ٻوٽا، هي اوهان جيڪي فصل ڏسو ٿا، هي آسمان ۾ خوبصورت نظارا ڏسو ٿا، ان سڀني جو جوڙيندڙ، انهن سڀني جو ٺاهيندڙ هڪ الله پاڪ آهي. ۽ اڄ خوشين جو ڏينهن آهي، اڄ عيد جو ڏينهن آهي، اڄ ڀلارو ڏينهن آهي ۽ اڄوڪي ڏينهن تي مان اوهان کي اهو ئي چوندس ته هيء دنيا فاني آ. هن دنيا فانيء ۾ ڪنهن کي به رهڻو ناهي ۽ هر شيء فنا ٿيڻي آ ته پيارا ساٿيو، پيارا دوستو، جيڪڏهن اوهان جو ڪو مٽ مائٽ رٺل آهي، جيڪڏهن ڪو اوهان جو دوست رٺل آهي، جيڪڏهن ڪو اوهان جو پرين پيارو رٺل آهي يا وري جيڪڏهن ڪو اوهان جو ڀاء رٺل آهي ته اوهان ٿوري قرباني ڏيو، ٻه قدم وڃي ڪري ان جي در تي، ان جي گهر تي، ان جي اڱڻ تي ان کي پرچايو. پرچائڻ سان، رنجشون ختم ڪرڻ سان اوهان جو معيار وڌي ويندو، اوهان جو ڪردار وڌي ويندو ۽ جيڪو اڳيون ماڻهو آهي، اوهان جو دوست آهي، اوهان جو ڀاء آهي، اوهان جو پاڙيسري آهي، ان جي دل ۾ پيار ۽ محبت جو جذبو پيدا ٿي پوندو ۽ اهو سوچيندو، ان جو خاندان سوچيندو، ان جو ڪٽنب سوچيندو ته اڳيون ماڻهو اڄ مون ڏي آيو ته منهنجي منهنجي هن عزت ڪئي ۽ هن مون کي اڄوڪي ڏينهن تي پرچايو. اڄوڪو ڏينهن اسان جو محبت جو ڏينهن آهي، پيار جو ڏينهن آهي، سونهن جو ڏينهن آهي، سوڀيا جو ڏينهن آهي ۽ ان ڏينهن تي اسان هڪ ٻئي کان پري نه ٿيون، هڪ ٻئي کي پرچايون ۽ ڏکن کي لڪايون، سک ورهايون، هڪ ٻئي سان محبتون ورهايون ۽ هڪ ٻئي جي ويجهو اچون، ٿوري قرباني ڏيون، ڇو ته هيء دنيا فاني آ، اڄ ضمير ڏيسي آهي سڀاڻي ضمير ڏيسي نه هوندو. اڳين عيد جيڪا ايندي ڪاش ڪا خبر ئي ناهي ان تي ضمير ڏيسي هجي يا نه هجي. ان ڪري اوهان اسان کي زندگي جيڪا آهي سا هڪ دفعو ملي آهي بار بار نه ملندي. هي ننڍڙي جيڪا آهي زندگي آهي هي جيڪا ٿوري زندگي آهي هي ان ٿوري زندگي ۾ اسان کي ڪم تمام گهڻو ڪرڻو آهي. اسان کي اڳي جان لاء ثمر تمام گهڻو ٺاهڻو آهي. ثمر اهو ئي ٺهندو ته انسان کي رنج نه ڪيو. ڪنهن ماڻهوء کي رنج نه ڪيو، ڪنهن انسان کي تڪليف نه ڏيو. جيڪڏهن اوهان ڪنهن بندي کي تڪليف ڏيندو ته مٿيون آسمان وارو ناراض ٿي ويندو، ڇو ته اهو بندو، اهو انسان، اها جوڙجڪ، اها تخليق ان رب جي آهي. ان ڪري پيارا دوستو منهنجي دل گهريو، منهنجي دل چاهيو ته اڄوڪي ڏينهن تي پرچي پئو، رنجشون ختم ڪيو، محبتون ڏيو هڪ ٻئي کان. هڪ ٻئي کان رسڻ جون ڳالهيون نه ڪيو، رسڻ ۾ مزو نه آهي، رسڻ ۾ ڪجهه به نه آهي، نفرت ۾ ڪجهه به نه آهي ۽ ڪاوڙ جو سج، نفرت جو سج جڏهن اڀرندو آهي ته اوندهه ٿي ويندي آهي. ۽ لهندو آهي ته سوجهرو ٿي ويندو آهي. ان ڪري اوهان هڪ ٻئي کان پري نه ٿيو ۽ جيڪڏهن منهنجي اها ڪوشش برقرار آ ۽ مان اوهان سان ڳالهيون انهيء ڪري ڪيان ٿو ته جيڪڏهن ڪو هڪڙو ڪنهن جو دوست، جيڪڏهن هڪڙو ڪنهن جو ڀاء، هڪڙو ڪنهن جو پاڙي وارو اڄوڪي ڏينهن تي پرچي پوندو ۽ هي منهنجون ڳالهيون ٻڌندو ته يقيناً منهنجي ڪاميابي آ. يقيناً منهنجي ڪاميابي آ. ان ڪري ٿوري قرباني ڏيو، ڏک لڪايو، سک ورهايو ۽ پرچي پئو. بس مان اها ئي اوهان سان تمنا ڪندس، اها ئي گذارش ڪندس. انشاء الله وري ڪنهن ٻئي دفعي اوهان سان ملاقات ٿيندي. حياتي بخير. اوهان جو پنهنجو ضمير ڏسي اوهان کان موڪلائي ٿو. ساٿ سلامت الله نگهبان.